مکران ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ صدر ایڈوکیٹ سعید فیض ءِ سروکی ءَ وفد کوئٹہ ءَ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ جسٹس کامران ملا خیل ءَ چہ گند ءُ نند کتگ۔ وفد ءَ مکران ڈویژن ءِ وکلا ءَ درپیش مسائل، عدالتی سہولیات ءِ کمی ءُ انصاف ءِ فراہمی ءِ آروکی ءَ چیف جسٹس ءَ سرپدی داتگ۔ ڈیرہ بگٹی ءَ آمید گس ءِ ڈن ءَ ناشناسیں مسلح مردم ءِ تیرگواری ءَ چہ قبائلی رہشون وڈیرہ صوبازئی راہیجہ بگٹی بیران بوتگ، جبکہ میران کرمازئی راہیجہ بگٹی ٹپیگ بوتگ۔ پولیس ءِ ردا وئیل کوہنیں دشمنی ءِ شاکسان انت، لاش ءُ ٹپیگ نادراہجاہ ءَ سر کنگ بوتگ انت۔ کشمور ءِ نواحی گاؤں ہیبت خان باجگانی ءَ خسرہ ءِ وبا شدت ءَ اختیار کتگ، آئی ءِ نتیجگ ءَ دو کمسن چک بیران بوتگ۔ خسرہ ءَ چہ اثرمندیں 3 سالہ الہی بخش ءُ 4 سالہ سونا لاشاری بیران بوتگ انت۔ کہول ءِ مردمانی ردا محکمہ ءَ بازیں رندا آگاہ کنگ ءِ باوجود متاثرہ دمگاں انگت ءَ ویکسینیشن ءِ مہم شروع کنگ نہ بوتگ۔ شنگھائی تعاون تنظیم ءِ کرغستان ءِ دیوان ءِ موہ ءَ پاکستان ءُ روس ءَ غیر قانونی امیگریشن ءِ گرد ءُ دار ءِ ہاترا اشتراک کار ءِ سرا تپاک کنگ بوتگ۔ وفاقی وزیر داخلہ محسن نقوی ءُ روسی ہم منصب ءِ گند ءُ نند ءَ غیر قانونی مقیم شہریانی واپسی، انسداد منشیات ءُ قانون نافذ کنوکیں ادارہانی نیام ءَ کمک گیش کنگ ءِ معاہدہ طے بوتگ۔ چمن شہر ءِ مزن کسانیں روڈانی سرا بازیں تجاوزات ءِ بابت ءَ شہر ءِ مردم بازیں جنجالانی دیمپان انت۔ تجاوزات ءِ سبب ءَ پیدل روگ ہم نہ بوگ ءَ انت۔ لبنانی صدر جوزف عون ءِ ایران ءِ مخالف بیان ءِ سرا ایرانی وزارت خارجہ ءِ ربالکار اسماعیل بقائی ءَ ترندیں رد عمل دیان ءَ گوشتگ کہ صدر عون ہما عناصر ءِ پشت ءَ روگ ءَ انت، ہما کہ لبنان ءِ سرا زوراکی جنگ ءَ انت۔ ایشی ءَ چہ پیسر ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ ہم جوزف عون ءِ اے بیان ءَ تنقید ءِ نشانہ جوڑ کتگ۔ کندکوٹ ءَ سندھ ترقی پسند پارٹی ءِ نیمگ ءَ چہ ناشرکاری ءِ ہلاسی ءُ مغوی سعید میمن ءِ بازیابی ءِ واستہ یک احتجاجی روانکے کشگ بوتگ۔ روانک ءِ سروکی ضلعی صدر اکرم خان باجکانی ءُ ڈویژنل صدر دل مراد خان ڈاہانی ءَ کتگ۔ روانک ٹاور چوک ءَ بندات بوان ءَ پریس کلب کندکوٹ ءَ رستگ۔ مظاہرین ءَ قبائلی ناشرکاری ءِ ہلاف سعید میمن ءِ بازیابی ءِ حق ءَ نعرہ ءُ گام جتگ۔ صوبہ بلوچستان ءَ سکیں گرمی ءِ انتباہ شنگ کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا روانکیں ہفتگ ءِ گڈی ءُ آؤکیں ہفتگ ءِ نیام ءَ صوبہ ءِ اکثر اضلاع ءَ گرم بوتگ۔ بلوچستان ءَ روچ ءِ وھد ءَ درجہ حرارت معمول ءَ چہ 6 ءَ چہ 7 ڈگری سینٹی گریڈ ءَ گیش بوگ ءِ گمان۔ پروویژنل ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ گرمی ءِ لہر ءِ نیام ءَ اقدامات ءِ ہاترا ڈپٹی کمشنرز ءُ متعلقہ حکام ءَ الرٹ شنگ کتگ۔ حکومت ءَ پٹرول ءِ سرا پٹرولیم لیوی ءَ 24 کلدار 74 پیسہ یک لیٹر گیشی کتگ۔ ایشی ءَ پد لیوی 116 کلدار 8 پیسہ یک لیٹرے بوتگ۔ گاسلیٹ ءِ نہاد 8 کلدار 70 پیسہ یک لیٹر گیشی کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ ہائی اسپیڈ ڈیزل ءِ سرا پٹرولیم لیوی ءَ 24 کلدار 34 پیسہ یک لیٹر کمی بوتگ۔